لېكسىيەنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2022-يىل، 2-ئاينىڭ 25-كۈنى، ۋەتەندىشىم. ئامېرىكا، ئەنگلىيە رۇسىيەنىڭ نېفىت ئىقتىدارىنى بوغۇپ تاشلىدى. رۇسىيە پۇقرالىرى بانكىدىكى پۇلىنى دوللارغا تېگىشكە باشلىدى. يۇتۇب، جاڭلىننىڭ نەزەرى. 2-ئاينىڭ 25-كۈنى. بۇ يەردىكى بىر جۈملىگە دىققەت قىلىمىز. ئامېرىكا، ئەنگلىيە بىرلىشىپ رۇسىيەنىڭ خام نېفىت ئېلىش ۋە ئېكسپورت قىلىش ئىقتىدارىنى بوغۇپ تاشلىدى. مۇشۇ گەپنىڭ ئۆزى ئەمدى رۇسىيەنىڭ ئىقتىسادىي ئەھۋالىغا چېتىلدى. يەنە بىر خەۋەر. ئەنگلىيە ۋەزىرى رۇسىيەگە تارىختىن بېرىكى ئەڭ زور ئېمبارگو سىياسىتى يولغا قويىدىغانلىقىنى ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 25-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەنگلىيە قوغداش گېزىتى 2-ئاينىڭ 24-كۈنى مۇنداق خەۋەر قىلدى. ئەنگلىيە ۋەزىرى بورىس جونسون رۇسىيەگە قارىتىلغان كەڭ كۆلەملىك ئېمبارگو سىياسىتىنى ئېلان قىلدى. بۇنىڭ مەزمۇنلىرى تۆۋەندىكىچە. بىرىنچى، رۇسىيەنىڭ ئەڭ چوڭ بانكىسىنىڭ مەبلىغىنى توڭلىتىمىز. جۈملىدىن ئىككىنچى چوڭ بانكا VTB بانكىسىنىڭ مەبلىغىنى توڭلىتىمىز. بۇ بانكىدا 100 مىليارد 540 مىليون دوللار، دوللار ئەمەس، پونت ستېرلىڭ مەبلەغ بار. رۇسىيەنىڭ مەبلىغى. ئىككىنچى، ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 22-كۈنىدىن باشلاپ پارلامېنتقا بىر پارچە قانۇن تاپشۇرۇلىدۇ. رۇسىيەنىڭ زور تىپلىق سانائەت شىركەتلىرىنىڭ ئەنگلىيە بازىرىدا مەبلەغ توپلىشى چەكلىنىدۇ. رۇسىيە ھۆكۈمىتىنىڭ ئەنگلىيە بازىرىدا ئىگىلىك ھوقۇقلۇق قەرز بېرىش، قەرز ئېلىش، مەبلەغ توپلاش ھەرىكەتلىرى چەكلىنىدۇ. نىشان، بۇ قانۇن بىر كۈن ئىچىدە ماقۇللىنىدۇ. ئۈچىنچى، 100دىن ئارتۇق ئادەمگە قارىتىلغان شىركەت ۋە تارماق شىركەتلەرگە قارىتىلغان بىر قاتار تەدبىرلەر، جۈملىدىن 22-كۈنىدىن باشلاپ ئېلان قىلىنىدۇ ۋە يولغا قويۇلىدۇ. يېڭى نىشان، جۈملىدىن رۇسىيەنىڭ ئەڭ چوڭ شىركىتى روستېك ۋە ئۇنىڭ تارماق شىركەتلىرى ھەمدە بىر تۈركۈم كرېمل سارىيى بىلەن مۇناسىۋىتى بار دەپ قارالغان ئالاھىدە زىچ مۇناسىۋەتلىك شەخسلەر. بۇلار تۆۋەندىكىچە: كىرىل شامالوف، رۇسىيە ياش مىلياردېر، رۇسىيەدە ياش مىلياردېر، پىرېزىدېنت ۋلادىمىر پۇتىننىڭ كۈيئوغلى. ئىككىنچى، پېتېر پرالكوۋ. پېتېر پراتكوۋ. ئېمبارگو قىلىنىدىغان پرومسۋياز بانك ياكى بانكىسى، پرومسۋياز بانكىسىنىڭ باشلىقى. رۇسىيە فېدېراتسىيىسى بىخەتەرلىك مىنىستىرلىكى، FSB. بۇ بۇرۇن كگب، كGB دېيىلىدۇ، ھازىر ئۆزگەرگەن ئوخشايدۇ-دە. ئىستىخبارات بۆلۈمىنىڭ سابىق ئەمەلدارىنىڭ ئوغلى يۇرىي سلۇسار. رۇسىيە فېدېراتسىيىسى بىرلەشمە ئايروپىلان شىركىتى دىرېكتورى. ئېلنا جورجىيېۋا. نوۋكوم بانكىسىنىڭ دىرېكتورى ۋە باشلىقى. يەنە تېخىمۇ كۆپ كىشىلەر بىر نەچچە كۈن ئىچىدە ئېغىزغا ئېلىنىدۇ. بۇ كىشىلەرنىڭ ئەنگلىيەدە سودا تىجارەت قىلىنىشى چەكلىنىدۇ. تۆتىنچى، رۇسىيە ئاۋىئاتسىيە ئايروپىلانلىرىنىڭ ئەنگلىيەگە قونۇشى دەرھال چەكلىنىدۇ. بەشىنچى، رۇسىيە پۇقرالىرى ۋە ھەربىيلىرى ئوخشاشلا قوللىنىدىغان، ئىشلىتىدىغان ئېكسپورت گۇۋاھنامىسى دەرھال توختىتىلىدۇ. مەسىلەن، رۇسىيەدە ئەنگلىيەگە ئېكسپورت قىلىدىغان، ئەنگلىيە رۇخسەت بەرگەن ئېكسپورت گۇۋاھنامىسى دەرھال توختىتىلىدۇ. ئالتىنچى، كېيىنكى بىر نەچچە كۈن ئىچىدە قانۇن تۇرغۇزۇپ ئېكسپورت قىلىنىدىغان يۇقىرى پەن-تېخنىكا ئۈسكۈنىلىرى ھەمدە خام نېفىت، تەبىئىي گاز ئېچىشقا ئىشلىتىدىغان ئۈسكۈنىلەر ئېكسپورت قىلىش دەرھال چەكلىنىدۇ. بۇ ۋەزىپە ئامېرىكا بىلەن بىرلىشىپ ئېلىپ بېرىلىدۇ. يەتتىنچى، رۇسىيە پۇقرالىرىنىڭ ئەنگلىيەدە ئامانەت قويغان ھېسابات نومۇرى چەكلەشكە ئىزدىنىمىز. بۇ كاتتا گەپكىنى، بۇ پۇقرالارغىمۇ كەلدى دەڭلار بۇ ئۇرۇش ئەمدى. سەككىزىنچى، باشقا ئىتتىپاقداشلار بىلەن ھەمكارلىشىپ، رۇسىيەنىڭ خەلقئارا پۇل مۇئامىلە سىستېمىسىغا كىرىش پىلانىنى ئۈزۈپ تاشلايمىز. توققۇزىنچى، رۇسىيە بېلارۇسىيە ئارمىيەسىنى بىر گەۋدىلەشتۈرۈشنى نەزەرگە ئېلىپ، ئېمبارگو قىلىش دائىرىسىنى بېلارۇسىيەگىچە كېڭەيتىمىز. 10-، ئەنگلىيەدە ئىقتىسادىي جىنايەتچىلەر قانۇنىنى كۈن تەرتىپكە ئېلىپ كېلىپ، بۇ قانۇن بويىچە چۈشەندۈرگىلى بولمايدىغان ئىقتىسادىي تەرتىپلەرگە تەتبىقلايمىز. ئەمدى تور بەتتىكى ھېلى قىسقا خەۋەرلەر جۈملىسىدىكى خەۋەرنى، بۇ خەۋەردىن سىز ھازىر ئۇرۇشنىڭ قانداق جەريانغا كىرگەنلىكىنى كۆرىسىز، ۋەتەندىشىم. بىرىنچى، بۇ خەۋەر: رۇسىيە ئارمىيىسى ئۇكرائىناغا تۆت تەرەپتىن ھۇجۇم قىلدى. ئۇكرائىنا ئايروپورتىغا ھۇجۇم قىلدى. بىراق ئايروپورتقا ھاۋادىن تاشلىغان دېسانت تاشلاي، يەنى پاراشيۇتچىلارنى تاشلىغاندا، بۇ پاراشيۇتچىلار ئۇكرائىنا ئايروپورتىدا تامام يوقىتىلدى. ئۇكرائىنا دېڭىز ئارمىيەسى تارمار قىلىندى. ئۇكرائىنا ئايروپورتىنى قىلدى، رۇسىيە ئارمىيەسى ئۇكرائىنانىڭ دېڭىز ئارمىيەسىنى تارمار قىلدى. جەڭنىڭ نەزەرى، 2-ئاينىڭ 24-كۈنى يۇتۇپ، 800 نەپەر رۇسىيە ئەسكىرى ئۇرۇشتا چىقىم بولدى. يەنە بىر خەۋەر. 130 دانە تانكا، برونېۋىك بىت-چىت قىلىندى رۇسىيە تەرەپنىڭ. چېچېنىيە، گرۇزىيە پىدائىيلىرى ئۇكرائىنا ئارمىيەسىگە ياردەم كېلىپ، ئۇرۇشقا قاتناشتى. فرانسىيە، فىنلاندىيە ئۇكرائىنا ئارمىيەسىگە ھەربىي قورال-ياراغ ياردەم بەردى. جەڭنىڭ نەزەرى، 2-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ، رۇسىيە ئارمىيەسىنىڭ چاقماق تېزلىكىدە ئۇرۇش قىلىش پىلانى مەغلۇپ بولدى. تانكا قوشۇنلىرى ھۇجۇمى ئورۇنسىز بولدى. لاتۋىيە، كانادا ئۇكرائىناغا ھەربىي قورال-ياراغ ياردەم قىلدى. جەڭنىڭ نەزەرى، 2-ئاينىڭ 25-كۈنى يۇتۇپ. دېمەك، ھازىر ئۇكرائىنا ئارمىيەسى كۆرۈۋالدىڭىزكى، رۇسىيە ئارمىيەسىگە تەڭ كېلىۋاتقان گەپ. ئىككىسىنى سېلىشتۇرسىڭىز، قېرىنداش مىللەتلەرغۇ، ۋەتەنداشلار. ئەمدى بىز سىياسەتنىڭ كېيىنكى جەريانى، ئەۋۋەلقى جەريانى ئاساسلا ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. يەنى ئىككىسى قېرىنداش مىللەت، مۇشۇنداق بولدى ئەمدى ئۇرۇش. مۇشۇنداق باشلاندى، ۋەتەنداشلار. ئەمدى بۇنى تەھلىل قىلىشقا بىز ھازىر مۇمكىنلىك يوق دېگەن گەپ. ئەمدى تەھلىل قىلىپ سىزنى رازى قىلغۇدەك يا ئۆزىمىز رازى بولغۇدەك قولغا چىقىدىغان دەلىل ئىسپاتلار يوق. بۇ ئۇرۇش. ئۇرۇش بولۇۋاتىدۇ بۇ يەردە. ئۇكرائىنا غەلىبە قىلامدۇ، رۇسىيە غەلىبە قىلامدۇ، بىر نېمە دېگىلى بولمايدۇ. لېكىن ئادەم ئۆلۈم يېتىم، چىقىم، ۋەيرانچىلىق، بۇنىڭ ئۆزى ئىنسانىيەتكە، ئۇكرائىنا خەلقىگە كەلگەن بالايىئاپەت. شۇڭا مۇشۇ نۇقتىدا ۋەتەنداشلارغا يۇقىرىقىدەك لېكسىيەنى يەتكۈزدۇق، ۋەتەنداشلار.